الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه وخلانه إلى يوم الدين. برادران اسلام، اللہ ءِ شکر گزار ما گریں کہ اللہ ءَ مارا اے مبارکیں دیوان ءِ جوڑ کنگ ءِ توفیق ءَ داتا و اے مبارکیں مسیت ءِ ادارہ ءِ شکر گزاریں کہ مارا اے چیز ءِ وتی مادری زبان ءَ بیان کنگ ءِ چانس داتگ ءَ۔ مئے اللہ ءِ کرا دعا ایں کہ مارا شمارا درستاں اخلاص بداں مئے وتی سجیں عبادتاں توکا۔ برادران اسلام، ہر یک نبی ءَ، براتاں و عزیزاں، ہر یک نبی ءَ یک معجزہ بیتا، ہر یک رسولی ءَ یک معجزہ بیتا۔ اللہ رب العزت ءَ پیغمبر راہ داتگاں مردمانی واسطہ، آ یک انچیں چیزے داتگے کہ عام مردم اے چیزا کت نہ کن۔ و آناں یک کتابے ہم داتگے کہ اے کتاب یک راہے بہ بی زندگی گزارینگ واسطہ، آئی و آئی امت واسطہ۔ ہنچو کہ مئے نبی محمد صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ اللہ رب العزت ءَ قرآن کریم نازل کتا۔ و قرآن ہمے معجزہ ایں برات و عزیزاں کہ قیامت روچ تک ہستیں۔ اگہ قرآن چست کنگ بی، گڑا اے بزاں قیامت آیگ نشانی ایں۔ دلاں چے و کتاباں چے قرآن چست کنگ بی، اے قیامت نشانی ایں۔ اے گڑا قرآن چی چیزے برات و عزیزاں؟ قرآن بارہ اللہ رب العزت مارا چی سکارینتا؟ مئے واجب چی ایں؟ قرآن درمیان مارا چی کنگی ایں؟ گڑا اے سجیں چیزاں انشاءاللہ برات و عزیزاں اے مبارکیں دیوانا ما سکیں۔ اللہ رب العزت فرمائتا، لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم افلا تعقلون۔ شم واسطہ ما یک کتابے دیم داتا، اے کتاب توکا شمئے عزت ہستیں۔ فیہ ذکرکم، شمئے عزت ہستیں۔ افلا تعقلون، گڑا شما ہوش نہ کنے؟ اللہ رب العزت فرمائتا، وانہ لذکر لک ولقومک۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، اے کتاب، اے قرآن یک عزتے تئی و تئی قوم واسطہ۔ وسوف تسألون، گڑا شمارا جست کنگ بیتیں۔ چی مارا جست کنگ بیتیں؟ ما قرآن ونتا، ما قرآن سرپد بیتگیں، ما قرآن سرا عمل کتا، اے قرآن ما شنگ کتا، ہمے چیزان بارہ مارا جست کنگ بیتیں۔ اے قرآن برات و عزیزاں یک روشنائی اللہ طرف واسطہ، اللہ طرفا چہ مئے واسطہ۔ اللہ رب العزت فرمائتا، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ یک روشنائی و ظاہریں واضحیں کتابے۔ گڑا ما لوٹیں کہ اے زندگی توکا ما روشنائی توکا بیں، گمراہ مہ بیں۔ اے قرآن ءَ بداریں، اشی احکام ءَ بداریں۔ اللہ رب العزت ءَ وعدہ داتا کہ من اعرض عن ذکری فان له معیشة ضنکا۔ ہر یک کہ من ذکرا چہ دیر بی، تنگیں زندگی آئی واسطہ ہستیں۔ گڑا علماء فرمائتا، ہر یک کہ قرآن روشنی، قرآن احکام سرا بیتیں، گڑا دنیا یا گمراہ نہ بی و آخرت پریشان نہ بی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب۔ ویرانیں لوگے، تو لوگے جاگہے بی الت دینتے، 20، 30، 40 سال آئی توکا ہچ مردم نہ گوزی، چطور بی؟ گڑا ہرچ دلا قرآن نی، آئی حال ہمشہ۔ اے چیزی زانگا رند برات و عزیزاں، اے درست چیز ما زانتا کہ قرآن یک عزتے، قرآن یک شرفے مئے واسطہ، قرآن یک روشنی مئے واسطہ۔ گڑا مئے واجب چی بی قرآن درمیانا؟ گڑا ما چی بکنیں کجا طریقے وتی زندگی بگوازینے، ما قرآن راہا بے۔ سجین اچ پیسر برات و عزیز ما قرآن بوانے و حفظ بکنے۔ سجین اچ پیسر۔ اللہ رب العزت مارا حکم داتا، فاقرؤوا ما تيسر من القرآن، فاقرؤوا ما تيسر منه۔ ہمچو اللہ شما واسطہ آسان کن بوانے۔ اللہ رب العزت فرمائتا، ورتل القرآن ترتیلا، قرآن صاف صاف بوان۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث کا فرمائتا، لا أقول ألف لام ميم حرف، ولكن ألف حرف ولام حرف وميم حرف۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من نوشاں کہ الف لام میم یک حرفے، الف یک حرفے، لام یک حرفے، میم یک حرفے، ہر یک حرفے 10 ثواب تر رسی، 100 ثواب تک۔ و امینچو برات و عزیز، ہمیں نیت صاف بی بی، امینچو گیشتر مارا اجر رسی۔ و رسول صلی اللہ علیہ وسلم برات و عزیزاں گوشتا کہ اقرأ وارتق ورتل فإن منزلتك عند آخر آية تقرأها۔ صاف صاف بوان، وش گٹیا بوان و بلند بی بی جنت درجاتا۔ ہمے درجاتا کہ یک درجہ یا دومی درجہ 500 سال راہیں۔ تو اشاں چچکو گوازینے؟ یک آیہ اے۔ گڑا آ روچا تو نہ لوٹے کہ قرآن حافظ بیتینے تو؟ مردم وتی مال الہ داتگاں، وتی نفس قربان کتا اللہ رایا، شہادت رستا، آ جاگہ ما تو قرآن حفظ کنے، ہمائی جاگہ ہور بے گوں، بلکہ یہ چی شتریں جاگہ یہ بے۔ گڑا یہ چیز مردم نہ لوٹے۔ فإن منزلتك عند آخر آية تقرأها۔ آخری آیت تو وانے، تی منزلت ہما جاگہ، ہمودا بیتے۔ و قرآن برات عزیز ما گوش بدارے۔ وإذا قرئ القرآن فاستمعوا له۔ بلوچ نوشی ہوش گوش گوش بدار۔ بزاں دھیان گوما گوش بدار۔ فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون۔ بلے کہ اللہ رحمت شما سرا بیتے۔ اگہ قرآن گوش دارگا بس، ہوش گوش یکے قرآن گوش بداری، اللہ رحمت ای سرا باں۔ گڑا یہ چیزاں ما دھیان بدییں برات و عزیزاں، چطور ما یکے قرآن بوانی و حفظ بکاں، گڑا یہ اجر چطور بیتے؟ یہ اولی چیز ہے۔ دومی چیز کہ ما قرآن بسمجھیں۔ اگہ برات و عزیزاں، شپ نیما یکے بیت مئے بابا بٹکے، شی کہ اے پیغام رسالہ پلان واجہ چی تئی واسطہ ہیں، تئی طرفا۔ پلان حاکمہ را داتا تئی واسطہ۔ ما انتظار کنیں نا برات و عزیزاں، بلے سوب بی پچارانی چی وتی وابا حراب نہ کناں۔ حاکم بر چی لوٹی۔ اگہ اناں ما ہما ٹیم با ٹیم چاریں چی اے، چی نئے۔ ہما ٹیم با ٹیم، بلکہ انتہا، بلکہ مردکار اوشتاتا ما پیسر رسالہ پچ کنے وانی کہ اے واجکار چی لوٹی، بلکہ اے چیز حکم دات کہ ایشی بکشے۔ بلکہ اے چیز حکم دات کہ ایشی جیل کنے۔ اناں نا، انتظار ما نہ کنے۔ گڑا اللہ رب العزت کتاب ہیں، اللہ مارا داتا کہ ما وتی زندگی ہمیں کتاب مطابقہ بگوازینے۔ ما شما سرپد نہ بے۔ قل هو اللہ احد مطلب چی؟ نزانے۔ چچ سال وانگائے قل هو اللہ احد؟ 30 40 سال بی۔ اللہ الصمد مطلب چی ہے؟ ما نزانے۔ وانگا یا سورہ ترا یاد ہے؟ ہاں، وانگا یاد ہے۔ گڑا ما ہمینچو برات و عزیزاں کوشش بکنیں قرآن بسمجھیں۔ و تفسیر کتاب وللہ الحمد والمنہ سک شنگاں۔ یا بٹن جنے تو سجیں آیتاں تفسیر زانے۔ اللہ رب العزت فرمائتا، افلا يتدبرون القرآن ام على قلوب اقفالها؟ کہ قرآن نہ سمجھے، اگاں تئی دلا کبلاں لگتگاں، گڑا ما ہمے کوشش بکنیں برات و عزیزاں بسمجھیں کہ ما چے وانگائیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرماتے، خیرکم من تعلم القرآن وعلمه۔ شتریں مردم ہمشہ کہ بے قرآن سکنت۔ اے تدبر ہے۔ تو قرآن وانت، سمجھے، چی بچے؟ عمل۔ انهتف العلم بالعمل وإلا فارتحل۔ ہرچ علمی تئی کرا بیتیں، اگاں علما عمل نتیجہ نیاؤ، کار نتیجہ نیاؤ، گڑا روتیں۔ امام ابو عبدالرحمن السلمی اے صحابین شاگرد بیتا۔ ایشی برات و عزیزاں قرآن سکارینتا مسیت توکا۔ لہتے گوشی 40 سال، لہتے گوشی 60 سال مسجد کوفہ قرآن سکارینتگے۔ اے ٹیمے جست کت کہ ترا چی چیزا داشتہ کہ انچو سال تو ادا قرآن وانینے سکارینے؟ شی حدیث سمعناه عن رسول الله، کہ یک حدیث ما اشکتا، صحابیاں چہ اشکتگے، صحابیاں رسول صلی اللہ علیہ وسلم چہ اے حدیث اشکتا۔ ہمے حدیثا اے انچو سال، 40 سال یا 60 سال ہمت داتا کہ بنندی قرآن بوانینی، بسکارینی مردمان۔ خیرکم من تعلم القرآن وعلمه۔ شتریں مردم ہمشاں شمارا چی کہ ہرچی قرآن سکاں پدا سکاریناں۔ ایشی اے حدیث عمل کت، سکتا، رسول صلی اللہ علیہ وسلم اے گپ 40 سالہ ہر چیز سرا عمل کتگے۔ نتیجہ چی بتا؟ کہ اے ہمیں حلقہ قرآن توکا اللہ رب العزت اش ساگپتا۔ روچ مرچی ہر یک قرآن وانی، ایشی اجر رسی گوں کہ قرآن سند انت توکا صحابہ انچ پیسر ہمشی نام کے۔ رندا ابی بن کعب، ابن مسعود، رندا صحابہ نام کاینت۔ اے نتیجہ بیتا۔ و ہر یک طالبی یا شاگردیا قرآن ختم کتا، ایشیا اے شاگرد تو دیما نندارینتا، تی دست آئی سرا کتا، گوشت کہ دنیا توک شتریں مردم توئے، اگاں تو عمل بکنے ہمیں چیز تو سکتا۔ ہمیں آیات تو سکتگاں، اشان سر عمل بکنے، گڑا دنیا شتریں مردم توئے۔ و صحابہ، برات و عزیزاں، صحابہانی سیرت توکا ما گندے کہ سورۃ البقرہ 8 سال حفظ کتگے۔ کہ آیاں حفظ کت نہ کتا، آیانی سمجھ کمزور بیتا، اگہ نہ۔ ہنچو کہ آثاراں توکا اتکا کہ 10 آیت وانگ و علم و عمل ہور کتگاں صحابیاں، 10 آیت وانگ سکتگے۔ و اے آیت سرپد بیتگا کہ اے چونیں آیت، اشانی مطلب چی ایں؟ و اے دہیں آیتاں سرا عمل کتگے، رندا دگہ 10 آیت شتگاں۔ اے صحابیاں طریقہ بیتا۔ چمیکا عمر بن خطاب رضی اللہ عنہ سورۃ البقرہ 8 سال حفظ کتا۔ اے سورہ حفظا رند اشترے کشتگے۔ ہمینچو علم اے سورہ توکا استیں کہ جست مکن۔ بلے افسوس ہمشے کہ ما اگاں حفظ کنیں قرآن یا وتی چکاں حفظ کنائینیں، بس قرآن یک کاپی زیادہ بی، بس دگہ ہچ نہ بی۔ قرآن تو وانت، حفظ کو، سمجھے، عمل کو قرآن سرا، گڑا آخری مرتبہ چی ایں؟ خیرکم من تعلم القرآن وعلمه۔ رندا سکارینگی ترا۔ اے واجب ایں کہ تئی سرا وتا و نزدیکتریں مردمان چی تو شروع کن سکارین۔ بل چو نبی کہ ما شما دو آیت زاناں، مسیت ما حلقہ پاک کناں سکاریناں۔ اے صحابین طریقہ نبیتا، اے علمائین طریقہ نبیتا۔ یک برے بسک، رندا بسکارین۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بلغوا عني ولو آية وحدثوا عن بني إسرائيل ولا حرج۔ اگہ یک آیتے تو زانے، دگہ یکے سکارین۔ بس ایش مطلب نہیں کہ مسیت نندے دیوان کنے کہ بیائے بسکے علم منا چی بزیرے۔ علماء بیتگاں برات و عزیزاں، آیاں اگاں 50، 100، 150 عالماں اجازت نہ داتگاں سکارینگے، آیاں نہ سکارینتا۔ رندا اگاں آیاں وتی مشایخاں اجازت داتگاں کہ بسکارین مردماں، گڑا آیاں سکارینگ مردمانی شروع کتا۔ و آیانی علما ہم برکت بیتا۔ و آیاں اگاں یک گپے گوشتہ، آیانی گپ سرا گپ کسا نہ پروشتہ۔ اے چیزا چہ برات عزیز ما ببچیں کہ ہر یکے اے جاگہ نہ کہ بہ محاضرہ بداں، بسکارینی مردماں۔ اور ہر یکے گپاں ہوں ما گوش مداریں برات عزیزاں کہ ہاو پلانی واز کنگا بر چے اوشاں، چے اوشے۔ اے شریا چہ مصیبت گیشتر کاری۔ اللہ رب العزت ءِ کرم ءَ دعا لوٹاں کہ مارا قرآن ءِ وانگ ءِ و عمل، حفظ کنگ ءِ و سمجھگ ءِ و عمل کنگ ءِ و قرآن شنگ کنگ ءِ توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.